بلوچستان ءَ یک ماہ ءِ نیام ءَ مزن دگانی سرا 846 جتائیں ویل ءَ 22 مردم بیران، 1335 ٹپی۔ یکم اپریل ءَ بگر داں 30 اپریل ءَ مستونگ ءُ لکپاس ءَ 61 ٹریفک ویل پیش اتکگ۔ یک مردمے بیران ءُ 106 ٹپی بوتگ۔ کلات ءِ مزن دگ ءِ سرا 40 جتائیں ویل ءَ 106 مردم ٹپی بوتگ اَنت۔ پنجگور ءِ دمگ فتح علی ءِ زمیندار آسراتی نہ بوگ ءِ سبب ءَ پریشان ءُ تکانسر۔ زمیندارانی گوشگ اِنت کہ گران نیادی گیش بوتگ، چریشی ءِ سبب ءَ ما جنجال پیش آہگ ءَ ایں۔ دومی نیمگ ءَ سرکار ءِ نیمگ ءَ کمک ءُ آسراتی نہ دئیگ ءِ سبب ءَ ما پریشان ایں۔ مستونگ ءَ ایرانی تیل ءِ نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ تیل ءِ نہاد ءَ گیشی بوگ ءِ سبب ءَ لس مہلوک پریشان ءُ تکانسر اِنت۔ مستونگ ءَ ایرانی پیٹرول 255 کلدار بہا بوگ ءَ اِنت۔ ایران ءِ تیل ءِ نہاد ءِ مزنیں کساس ءِ سبب ءَ نیزگاریں مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ نصیر آباد ءِ بن شہر ڈیرہ مراد جمالی ءَ دگانی جوڑ کنگ ءِ کار ناقص مٹیریل ءَ کارمرز بوگ ءَ اِنت۔ ایم پی اے فنڈز ءُ لوکل گورنمنٹ ءِ نیمگ ءَ شہری ءِ جتائیں دمگ ءَ ٹف ٹائر ءَ گوں دگانی جوڑ کار بوگ ءَ اِنت، بلے غیر معیاری مٹیریل کارمرز بوگ ءِ سبب ءَ دگ پیسرا پروشت ءُ پروش اَنت۔ شہداد کوٹ ءَ سرکار گدام ءَ پیسرا مزنیں کساسے ءَ گندیم موجود اِنت، نوں پدا نوکیں گندیم سٹاک ہم بندات کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ مہلوک ءَ سیرے آرت 150 کلدار ءَ بہا زورگ ءَ لاچار اِنت۔ اے درگت ءَ انتظامیہ بے توار اِنت ءُ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ چیف جسٹس پاکستان عمر عطا بندیال ءَ گوشتگ کہ سیاسی مردم انصاف نہ لوٹاں، وتی دل ءِ تب ءِ فیصلہ لوٹاں ءُ سیاسی جماعت دل دوستیں فیصلہ ءِ واستہ پک اینڈ چوز کنگ لوٹاں۔ سپریم کورٹ ءَ عدالتی اصلاحات بل ءِ درگت ءَ کیس گوش داشتگ۔ ہمے نیام ءَ چیف جسٹس پاکستان ءَ گوشتگ کہ قانون سازی ءِ درگت ءَ پارلیمنٹ ءِ کاروائی ءِ منٹس پیش کنگ بہ باں۔ سندھ ءِ ڈیجیٹل خانہ ءُ مردم شماری ءِ نوکیں حساب ءُ داد شنگ۔ اے نوکیں حساب ءُ داد ءِ ردا کراچی ءُ حیدرآباد ءِ آبادی دیما اتکگ۔ سندھ ءِ آبادی 1.5 کروڑ ءَ چہ گیش بوتگ ءُ 5 کروڑ ءُ 50 لکھ 85 ہزار داں سر بوتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ بازیں کوشش ءَ ابید سٹاف لیول ءِ کول بند ءِ سرا مزنیں پیشرفت نہ بوتگ۔ بنشون ءِ ردا I am F ءَ سعودی عرب ءُ عرب امارات ءِ تصدیق ءَ ابید گیشیں دری فنانسنگ ءِ تصدیق ءِ ودار ءَ اِنت۔ ایشی ءِ تہا ورلڈ بینک ءِ 2 ارب ءُ ایشین انفراسٹرکچر انویسٹمنٹ بینک ءِ 90 کروڑ ڈالر دئیگ ءِ منظوری ہوار اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ سیکرٹری جنرل اسد عمر ءَ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءِ درملک ءَ مال ءُ مڈی ایر کنگ ءِ بہتام ءِ سرا قانونی نوٹس دیم داتگ ءُ پہلی لوٹگ ءِ مطالبہ کتگ۔ قانونی نوٹس ءَ اسد عمر ءَ گوشتگ کہ منی وکیلاں بے بنیں بہتام جنی ءِ سرا سراج الحق ءَ نوٹس دیم داتگ۔ سراج الحق وتی بہتامانی سرا مہلوک ءَ چہ پہلی بلوٹیت۔ اوگرا ءَ ایل پی جی ءِ نہاد ءِ سیر ءِ سرا 4 کلدار 89 پیسہ گیشی کتگ۔ پیسریں گران نہادی ءِ سبب ءَ تکانسریں مہلوک نوں ایل پی جی نہاد گران بوگ ءِ سبب ءَ گیش تکانسر اِنت۔ مئی ءِ ماہ ءِ واستہ نوکیں نہادانی نوٹیفکیشن شنگ۔ منکی پاکس ءِ گیش بوتگیں کیسانی سبب ءَ ایشی ءِ گرودار کنگ ءِ واستہ ایئر لائنز ءِ نیمگ ءَ چہ یک گائیڈ لائن شنگ کنگ بوتگ۔ گائیڈ لائن ءِ ردا ہمک شکی مسافر ءِ چار ءُ گدار ایئر لائن ءِ موجودیں کرو ممبر ءُ ایئر لائن ءِ ذمہ واری اِنت ءُ المی کہ آ ایئرپورٹ ءَ شکی مسافرانی بابت ءَ سرپدی بہ داں۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ موسمی بدلی ءِ سبب ءَ پاکستان ءَ اے سال ءِ اپریل ءَ ہم ہور بندات بوتگ اَنت۔ بلوچستان ءَ ہوار ملک ءِ بازیں دمگاں کور ءُ شیپاں ہار کتگ۔ گوستگیں سال ءَ ہور ءُ ہارانی سبب ءَ اثرمندیں مزنیں کچے ءَ مروچی ہم کمک ءِ وداریگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ شہباز شریف ءِ گپ ءُ تران پادمال کنگ ءِ کوشش کنگ ءَ اِنت۔ آئین ءِ سرا ارش بوگ ءَ اِنت، یک ٹولی آئین ءِ سرا کار گرگ ءَ مکن کنگ ءَ اِنت۔ اگاں آئین ءِ سرا عمل کنگ نہ بیت، فیڈریشن پشت نہ کپیت۔ ما لچک پیش دارگ ءَ ایں۔ لاہور ہائی کورٹ ءَ پیسریگیں سروزیر پنجاب ءُ پی ٹی I ءِ صدر پرویز الہی ءِ حفاظتی ضمانت منظور۔ جسٹس اسجد جاوید گھرال ءَ پرویز الہی ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ پرویز الہی ءَ وت ہم کیس گوش دارگ ءِ نیام ءَ پیش بوتگ۔ آمید گس ءَ پرویز الہی ءِ سیالداریں آمید گس ءَ رجوع کنگ ءِ کڈنی داتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فرخ حبیب ءَ گوشتگ کہ گوستگیں یک سالے ءَ پاکستان ءِ سرا فاشسٹ سرکار مشگ بوتگ۔ سرکار سپریم کورٹ ءَ نہ لوٹیت، شریف کورٹ آف پاکستان لوٹی۔ اے وتی مرضی ءِ فیصلہ لوٹاں۔ بلوچستان ءَ طوفانی ہورانی سبب ءَ مزنیں کساسے تباہی بوتگ۔ استیں ہور ءُ ہارانی سبب ءَ پنچ مردم بیران بوتگ۔ پی ڈی ایم اے ءَ بلوچستان ءَ ایمرجنسی جتگ۔ میرانی ڈیم ءِ آپ پر بوتگ، اسپلوے ءِ آپ درآہگ ءِ رد برجاہیں۔ کور ءُ شیپاں ہار کتگ ءُ بازیں دگانی پروشگ ءِ سبب ءَ زمینی رابطہ سستگ۔ تہی کارانی وزیر ءُ پی ڈی ایم اے وزیر میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ہورانی سبب ءَ چار مردم بیران ءُ پنچ ٹپی بوتگ۔ صوبائی کنٹرول روم ءَ ہورانی جاور مانیٹر کنگ بوگ ءَ اِنت۔ District emergency operation centres high alert king بوتگ ءُ پی ڈی ایم اے آفیسرز ءُ اسٹاف ءِ چھٹی معطل دارگ بوتگ اَنت۔ گوادر ءَ گوں پوریا گر ءَ یکجہتی درشان کنگ ءُ مولانا ہدایت الرحمان ءِ رہائی ءِ واستہ گوادر پریس کلب ءِ دیما حق دو تحریک ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ حق دو تحریک ءِ راہشوناں گوشتگ کہ سردار اختر مینگل بیگواہیں مردمانی نام ءِ سرا نف ءُ پائدگ چست کتگ۔ آہاں لوٹ کتگ کہ مولانا ہدایت الرحمان یل کنگ بہ بیت۔ پی ٹی I chairman Imran خان ءَ گوشتگ کہ اگاں سرکار 14 مئی ءَ پیسر اسمبلی ءَ پروشیت، ما ہواریں گچین کاری کنائینگ ءَ تیار ایں۔ بہانہ کنگ ءَ اِنت ءُ بجٹ ءَ پد گچین کاری کنائینگ بیت۔ مئے جرم ءَ ہواریں مردم مشگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ 14 مئی ءَ گچین کاری کنائینگ ممکن نہ اِنت۔ پاکستان ءَ گوں I am F ءِ کولبند ہژدری اِنت۔ کور کمیٹی دیوان ءَ پد فیصلہ بوتگ کہ مارا گوں پی ٹی I ءَ گپ ءُ تران کنگ لوٹیت۔ پی ٹی I راہشون اسد عمر ءَ گوشتگ کہ مذاکراتی دیوان ءَ پد اسمبلیانی پروشگ ءِ آخری موہ اِنت۔ عمران خان ءَ موقع داتگ کہ تیوگیں ملک ءَ یکیں روچ ءَ گچین کاری کنائینگ بہ بیت۔ روانک ءِ جار جنگ ءَ پد کنٹینر ایر کنگ ءُ کارکنانی لوگانی سرا چھاپہ جنگ بوتگ۔ نون لیگ ءِ راہشون ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان وتی ہینڈلرز ءِ واستہ مذاکرات کنگ ءَ اِنت۔ عمران خان لوٹی کہ وتی ہینڈلرز ءِ موجودگی ءَ گچین کاری بکنائینی، بلے آئی ءِ اے واہش پیلو نہ بیت۔ سئے باسکی بینچ فیصلہ عمران خان ءِ فیصلہ اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون فیصل کریم کنڈی ءَ گوشتگ کہ مذاکرات ءِ بابت ءَ عمران خان ءِ ٹریک ریکارڈ شر نہ اِنت۔ پیپلز پارٹی مذاکرات ءِ پلہ مرز اِنت ءُ عمران خان یک نیمگ ءَ زوت ءَ الیکشن کنائینگ ءِ ڈیمانڈ کنگ ءَ اِنت، دومی نیمگ ءَ دو اسمبلیانی بحالی ءِ لوٹ ءَ کنگ ءَ اِنت۔